آخری حد ءَ طاقتور بہ بیت، چے کت کن؟ من گوشاں مہر۔ انسان اگاں آخری حد ءَ بے وس بہ بیت، چے کت کن؟ من گوشاں مہر۔ او قاضی صاحب ءَ گوں وتی بیرانی ءَ بلوچ قوم ءِ محبت ءِ سرا منی ایمان محکم کتا۔ من کہ قاضی صاحب ءِ وفات ءَ چہ بعد بلوچ قوم ءِ مہر ءَ، محبت ءَ گنداں، تو منا بلوچ قوم ءِ جند ءَ گوں کمے گیشتر مہر بوگائیں۔ منی خیال ءَ بلوچ راج ءِ تہا مہر کنگ ءِ کوالٹی ہمینچو بازیں کہ دنیا ءَ دگہ ہچ جاگہ نیست انت۔ او قاضی صاحب لبزانک ءِ مردمے، لبزانک ءِ ہیومنزم ءِ نمائندہ یا جاگیر انت۔ او ہیومنزم انچیں سبجیکٹے کہ آ لانگ رن ءَ رو۔ قاضی صاحب انوں مئے تہا یا انوں اندیم بوتا۔ جسمانی صورت ءَ انوں اندیم بوتا، بلے منی یقین، منی جزم اش انت کہ قاضی صاحب دانکہ سک دیر ءَ اے قوم ءِ تہا، اے راج ءِ تہا ہمے صورت ءَ مانی۔ و منا یقین ہے، من شمئے محبت ءَ گوں قاضی صاحب ءَ گنداں تو منی دل وش بی و من گوشاں اے محبت ہمے حساب ءَ برجا بہ بی۔ قاضی صاحب مئے تہا ایں، مئے دلانی تہا ایں، مئے دماغانی تہا ایں، مئے ہمراہ ایں، آئی ءِ پنت، آئی ءِ دانک، آئی ءِ شعر، آئی ءِ مہر، آئی ءِ محبت دراہ مئے ہمراہ آں۔ سنگتاں اتکا، چہ دور دور ءَ اتکگاں، ما آہانی مہرانی وامدار ایں۔ شما کہ ادا نشتگے، شما دراصل ثابت کنگا ئے کہ محبت یا مہر چنچو زوراکیں، چنچو توانائیں جذبہ ئے۔ شما سلامت بات ئے، قاضی صاحب سلامت با، آئی ءِ یاد سلامت با، آئی ءِ محبت سلامت با، آئی ءِ مہر سلامت با۔ سلامت با۔